السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پیا ہے۔ موسم دا حال ݙیواں تہاکوں، موسم سردی ہے شدید۔ خبراں جیڑھیاں ہن، سب توں اہم تے وݙی خبر جیڑھی اڄ دی ہے، او تاں ہی نے اڄ آزاد کشمیر دے وچ تحریک عدم اعتماد پیش تھیوݨی ہے تے پاکستان پیپلز پارٹی اے دعویٰ کیتے جو انہاں دے کولوں 45 اراکین دی حمایت شامل ہے۔ پیپلز پارٹی اپݨا وزیر اعظم دا امیدوار وی نامزد کر چکی ہے۔ فیصل ممتاز راٹھور پیپلز پارٹی دے امیدوار ہن وزیر اعظم دے۔ رات بلاول بھٹو زرداری نال پیپلز پارٹی آزاد کشمیر دے صدر چوہدری یاسین دی ملاقات وی تھئی ہے۔ اڄ مظفر آباد دے وچ اجلاس طلب کیتا ڳئے اسمبلی دا۔ ہو سڳدے کہ اجلاس توں پہلے ہی، عدم اعتماد توں پہلے ہی وزیر اعظم آزاد کشمیر چوہدری انوار الحق مستعفی تھی ونڄن، امکان ہے۔ تے اے صورتحال اے ہے کہ مسلم لیگ نون وی اتھاں پیپلز پارٹی دی حمایت کریندی پئی ہے، حکومت کوں ہٹاوݨ دے حد تک تے پیپلز پارٹی دی حمایت دی حد تک۔ انہاں اے وی آکھے کہ اساں آزاد کشمیر دے وچ اپوزیشن کریسوں تے اپوزیشن نشستاں تے ٻہسوں۔ اے ہے صورتحال آزاد کشمیر دے وچ۔ آوݨ والے جیڑھے جنرل انتخابات ہن، 8-9 مہینے رہندے پئن، اوں توں پہلے اے بندوبست ہے، ایں عارضی بندوبست دے تحت وزیر اعظم نامزد کیتا ڳئے راجہ فیصل ممتاز راٹھور کوں۔ اوندے بعد صورتحال جیڑھی ہے الیکشن دے وچ کیا بݨدی ہے، کیونکہ تہاکوں یاد ہوسی کہ ٻہوں پہلے، خاص طور تے جیڑھے ویلے اپݨا تھیندی پئی ہئی، اتھاں لڳدا اے ہے کہ وت تھی صورتحال جیڑھی ہے، راہ رستیاں دی بندش دی ہے، ایں وجہ توں اے کہاݨی۔ خیر، سیکورٹی دی وجہ توں تے میچاں دی وجہ توں صورتحال ایں طرح تھی کھڑی ہے۔ اے لوگ جیڑھا ہے رستے وٹاوݨ تے مجبور ہن، رستے بند میرے خیال ہن۔ ایں ڳالھوں لوگ واپسی دی راہ گھندے پئن۔ اے صورتحال ہے۔ ہک تاں میچ تھیندے پئن، ٹرائی نیشن سیریز دی وجہ توں ٹیماں اتھاں ہن، زمبابوے دی ٹیم اتھاں ہے تے ٻیا نال نال سری لنکا دی ٹیم ہے اتھاں۔ تے ٻیا مسئلہ اے ہے کہ اتھاں اردن دے شاہ عبداللہ آئے ہوئے ہن دورے دے اتے، اوندی وجہ توں وی سیکورٹی ہائی الرٹ ہے، سخت ہے۔ ایں ڳالھوں لوگ جیڑھا ہے سفر کریندے پئن، ویندے پئن واپسی۔ واپسی دا مراد اے ہے کہ لوگ متبادل راہ گھن کے ونڄݨ چاہندن کہ شاید لوگاں کوں کوئی متبادل رستہ ملے۔ ایں ڳالھوں لوگ متبادل راہ تے ویندے پئن، تاں جو جیڑھا رستہ اڳوں بلاک ہے اوندے وچ انہیں کوں۔ پچھلے کجھ ݙینہاں توں اے صورتحال ہے کہ اتھاں مسائل ہن، رستیاں دی بندش دا سامݨا ہے۔ ایں ڳالھوں لوگ جیڑھا ہے اے حال ہے۔ باقی حال حویلا کیا ہووے، اتھاں سیکورٹی نے مسائل بھی پیدا کیتے ہوئے ہن۔ راہ رستے بند ہن تے لوگ بیچارے اپݨے متبادل راہ گھنݨ دی خاطر اے اسی متبادل رستہ ساکوں ملدے تاں اساں ونڄݨ دی کوشش کریندے ہیں۔ بند ہے راستہ، ادھر سے بند ہے۔ اے حال ہے استاد۔ اے حالت ہے۔ اے رستہ تاں ہے بند، تے لوگ بیچارے اپݨا راہ گھنݨ واسطے اݙے اݙے پریشانی دے عالم دے وچ ہن۔ اتھاں صورتحال، چلو متبادل راہ ݙیہدے ہیں، شاید اڳلا رستہ کھلا ہووے۔ راہ رستے اڄ کل ویسے بند ہن۔ اسلام آباد پولیس نے باقاعدہ ہک ایڈوائزری بھی جاری کیتی ہوئی ہے کہ او لوگ جڑے سفر کریندے پئن اسلام آباد شہر دا، او کم از کم 15-20 منٹ، ادھا گھنٹہ اضافی رکھ کے نکلے کرن۔ وجہ اوندی اے ہے کہ روٹ دے اوقات دے وچ کجھ ٹیمیں دی موومنٹ دے دوران تے دفاتر دے وچ حاضری دا جڑا وقت ہوندے، اوندے وچ ٹریفک دا دباؤ ٻہوں زیادہ ہوندے۔ ایں وجہ توں لوگ جڑا ہے اضافی وقت گھن کے نکلن تاکہ او زحمت توں بچن۔ لیکن اتھاں اساں، میں سمیت ہر کہیں کوں اٻاہل ہے، جلدی ہے۔ ایں ڳالھوں لوگ نہیں صبر کریندے، کوشش کریندن کہ وقت ملے تے نکلوں۔ اے صورتحال جناب عالی۔ اے ہک رستہ متبادل۔ او رستہ ہوسی بند تے جنگل روٹ ایکوں آہدن۔ جنگل روٹ جو شکر پڑیاں والا روڈ ہے، اے گھن کے تے ایݙو رستہ ݙیہدے ہیں متاں ملے، کیونکہ کلب روڈ جڑا ہے جو چوک ہے، راول چوک توں گھن کے سرینا چوک تک آکھو، پورے دا پورا جیم پیک ہے، بلکہ ٹریفک جیم ہے، لڳدا ہی وی ہے۔ ایں ڳالھوں جڑا ہے متبادل رستہ گھن کے آندے پئے ہیں۔ اے صورتحال راہ رستیاں دی۔ باقی جڑی وݙی خبر ہے، او وفاقی آئینی عدالت اپݨے قیام توں بعد اڄ پہلے ݙینہہ کیسیں دی سماعت کریسی تے ایں حوالے نال باقاعدہ بینچ وی تشکیل ݙے ݙتے ڳئے ہن۔ تے صورتحال جڑا ہے، کیا بݨدی ہے، کیا خبراں نکلدن، جڑے کیسز دی سماعت تھیندی ہے، ایندا حال حویلا جڑا ہے نا، او وی تہاکوں ݙیسوں۔ ٻی خبر جیڑھی چنڳی خبر اے ہے کہ رات پاکستان سری لنکا کوں تریجھا میچ وی ہرا کے ہک قسم دا وائٹ واش کر ݙتے، سیریز اپݨے نام کر ݙتی ہے۔ اڄ دا جیڑھا وفاقی آئینی عدالت دا مدعا ہے، اوندے وچ ترے بینچز مقدمات دی سماعت کریسن۔ پہلی کاز لسٹ جیڑھی جاری تھئی ہے، اوندے وچ چیف جسٹس وفاقی آئینی عدالت جسٹس امین الدین خان تے جسٹس حسن اظہر رضوی مقدمات دی سماعت کریسن۔ جسٹس عامر فاروق تے جسٹس کے کے آغا تے مشتمل ݙو رکنی بینچ وی مقدمات سݨسی۔ اے ہے جناب خبر۔ ٻی ہک اہم تے افسوسناک خبر، او موٹروے تے حادثہ ہا ایم 5 اچ شریف دے نیڑے۔ اے المناک ٹریفک حادثہ جیڑھا تھئے ملتان سکھر موٹروے دے اتے، او بس جیڑھی ہے موٹروے پولیس دی پٹرولنگ وین کوں ٹکر ونڄ ماری ہے، جیندے نتیجے دے وچ ترے افسران شہید تھئن۔ شہداء دے وچ اے ایس I Muhammad Mushtaq, A S I Nasir عباس تے کانسٹیبل اسامہ شامل ہن۔ اے افسوسناک خبر ہئی، میں کہ اے تہاکوں ݙیواں چا۔ باقی حال حویلہ خیر خبراں شام کوں ݙیسوں تہاکوں۔ اڈیالہ دی کیا صورتحال ہے، سپریم کورٹ دے وچ کیا تھیندا پئے، اسلام آباد ہائی کورٹ، ٻہوں ساریاں تبدیلیاں پاکستان دے عدالتی نظام دے وچ آ چکن۔ ٻی ہک خبر جیڑھی ڈسکس تھیندی پئی ہے سوشل میڈیا دے اتے، او جیو نیوز دے سینئر اینکر پرسن شاہ زیب خانزادہ دا ہک ویڈیو کلپ ہے، جیڑھے کہیں شخص نے بݨائے انہاں دے دورہ امریکہ دے دوران کہیں ہک ڈپارٹمنٹل سٹور دے وچ غالباً او ویڈیو بݨی ہے، جتھاں او شخص گھٹ ودھ الیندا پئے شاہ زیب خانزادہ کوں، تے نال نال اے وی آہدا پئے کہ جی توں عمران خان صاحب نال تساں کیا کیتے، تساں کیا گفتگو کیتی ہے عمران خان صاحب دی اہلیہ دے بارے، عمران خان صاحب دے مقدمات دے بارے دے وچ۔ تے اے ہݨ تہاکوں ڳالھیں، او اپݨی اہلیہ دے نال ہن شاہ زیب خانزادہ، تے انہاں نے منع وی کیتے کہ اے ہراسمنٹ ہے۔ ایندے باوجود اے کم کیتا ڳیا، ایندے تے لوک ڈسکس کریندے پئن۔ صحافتی برادری ایں واقعے دے اتے شدید احتجاج وی کیتے تے ایکوں شرمناک تے افسوسناک قرار ݙتے کہ کہیں وی صحافتی ذمہ داری دے اتے کہیں صحافی کوں اوندے ٻالیں دے سامݨے، اوندے بیوی ٻچے دے سامݨے ایں طرح سوال کرݨ، تضحیک کرݨ۔ بہرحال لوک اے وی آہدے پئن کہ اے شاید خان صاحب دی تربیت دا اثر ہے کہ چنڳے بھلے بندے وی، نوجوان تاں ینگ تاں ہن سو ہن، لیکن چنڳی بھلی عمر دے لوک وی ایں طرح دی حرکتاں دے وچ ملوث پائے ڳئے۔ اے ہے جناب راجدھانی جنگل روڈ۔ ایندا وی تہاکوں میں ہک نظارہ کیتی کروا ݙیواں۔ رستے تاں بند ہن، لیکن فی الحال اے رستہ اوپن ہے، کھلا ہے۔ ایں ڳالھوں ایں رستے راہیں اساں اپݨی منزل مقصود تے پڄدے ہیں۔ تہاکوں ݙسیندے وی ہیں کہ تساں وی کݙاہیں ویلے پھسو تاں کیڑھا روٹ اختیار کرݨے، کیڑھا رستہ تساں نپݨے تے پہنچݨے اسلام آباد، او وی تہاکوں سمجھ آ ڳئی ہوسی، پتہ لڳ ڳیا ہوسی۔ اے ہݨ اساں سدھا سیونتھ ایونیو تے چند تارا چوک ہے، پاک چائنا فرینڈشپ سینٹر دے بالکل سامݨے۔